ماشاءالله ڏسين ٿو ڀاڄائي ڏس توکي آخر گهمايم نه هي ميڊم جي والد صاحب جو هيو. ۽ هاڻي ته اسان ٻنهين جو آ. هاڻي ٻنهي جو آ توهان جو. ها ها مان ٿي چوان ته وٺي ٻنهي کي ٻوڙيان هتي ڇڏيان نه. اڙي ڇڙا چپ ڪيو بابا ڳالهايو نه. هن ۾ رڳو مرد وينجندا نه مان به وينجان. نه م هتي زيف مرد گڏ فيملي وينجندو آ پورو. گڏ گڏ ها صحيح آ. پوء مان کي به ته گهرائي ڏي ڪو چڍو ته مان به وينجان. نه نه ائين چئي چڍو نه زيفا جيڪو آ نه اهو تنهنجو ٽيڪ سوٽ هوندو آ پورو. ها ڀاڀي مون وٽ آهي مان توهان کي ڏيندس پوء توهان مون سان گڏ ها ها اهو ٿيندو نه. اهو ٽيڪ سوٽ. ها ها ٽيڪ سوٽ مطلب اهو جيڪو ٿيندو آ نه. اسلام عليڪم خدن صاحب. ڇا آهي ري؟ خوش آهيو؟ هيڏي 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 هڪڙو منٽ هيڏي اهو ڇا آهي؟ ڇا؟ هي فيملي سان مان گڏ بيٺو آهيان سلام عليڪم. سلام ڪيو مانء نه سائين. نه نه ڪهڙو تون مقصد آهي اهو تنهنجو سلام جو جو مانجو فيملي سان گڏ بيٺو آهيان سلام جو تنهنجو جواز ٿئي ٿو. توکي سلام ڪئين هن کي اک ڀڳئين هيئن ڪيون هليو ويو اها هن جي غيرت آهي. تنهنجو اهو جرئت ڪيئن ٿو فيملي تون اسان جي بيٺي آهي تون سلام ٿو ڪرين. سلام سلام هوندو آهي جرئت ڇا هوندي آهي. جرئت هوندي آهي. پر توهان اسان جي فارم هائوس ۾ ڪيو ڇا پيا. ڪيو ڇا ڪري تون آيو ڇو آهين هي ته آيا آهن بڪنگ ڪرڻ ڪرائي آهي مسئلو اهو آهي ته پنهنجا توسان اڄڪلهه فيملي هجي مان اتي توکي چوان سائين سلام عليڪم. مان چوندم وعليڪم سلام. مان ته سمجهو هن جو ڀاء آ ڪو سئوٽ آ ماسات آ هيئن اک ٿو ڀڃي بي حيا. ڇا جو ايترو اک ٻڌي آ تون. اک ئي ٻڌن اک ئي. منهنجا بابا مان سلام ڪيو آ ڇو اک ڀڃي تنهنجو اهڙو جرئت جو تون معتبر آ تون اسان جي فيملي هتي گهمي ٿي تون هتي سلام محبت مان پاڻ ڏٺو ته ماس مان نه ڇڏينديمانس عزت وارو ئي ڀاڀي ناهي. ٿڌي ٿي ڳالهائي تون ٻڌن. توهان ڀلا هروڀرو الزام هڻي پڌرائيندا آهيو يا ماڻهن کي. نه جهيڙو نه ڪر ماريس نه ماريس نه ناڻيس پادر ناڻيس ناڻيس پادر پادر ناڻيس ڇڏيس ڏسي ڪري توکي شرم اچي ٿو. اڙي سلام ڪيو مون ڪهڙي ڌوڙ پاتي آ. تون معتبر آ تون سلام ڪندا فيملي ڏسي ڪري مايون ڏسي شرم اچڻ کپي پنهنجي فيملي ناهي ڇا توهان کي. پوء سلام نه ڪري ماڻهو. تون اسان کي سلام مون کي نه ڪيو آ تون تون ڊائريڪٽ اسان جي فيملي کي سلام ڪيو آ السلام عليڪم تنهنجو پيء جو بادشاهي آ. سڀني کي چيم نه سلام عليڪم. سڀني کي ڪنهن جي سلام پر عليڪم. هي هيڏي ڇا ٿو ڪري. سلام واپس تان هلو. يا ڪڪڙن جو فارم آ ته تون هيڏي فارم ۾. واپس ڪيئن. بابا سلام واپس ڪيو نه مان. مان ٿي چوان هن کي ٻوڙيس هتي. تون ته بيهه. پاڻي ۾ ٻوڙيس. بيهو بيهو مان فيصلو ٿو ڪيان پاڻ. هي هاڻي سمجهه تنهنجي فيملي آ مان سلام ٿو ڪيان مان بدلو وٺندومانس. هڪڙو منٽ هي منهنجي فيملي آ. ها. هي تنهنجي زال آهي يا هي تنهنجي زال آهي. هي منهنجي زال ڀاڄائي آ. هاڻي معنيٰ هيء منهنجي زال اٿئي. هي مثال آ. هي هي سمجهه تنهنجي ڀيڻيون آهن ڀاڄايون آهن. نه معنيٰ هي تنهنجي زال ڪهڙي آ هيء يا هيء؟ هي ڀاڄائي آ هي منهنجي آ. زال آهي. معنيٰ هاڻي هيء منهنجي زال آهي. نه تنهنجي ناهي. فيملي ڪيئن ٿي منهنجي؟ تنهنجون ڀيڻيون آهن ٻئي. ها. سمجهه مان هتي اچان ٿو تنهنجي ڀاڄائي آ هي به ڀاڄائي آ تنهنجي هل مان هتي اچان ٿو مان بدلو وٺندومانء. ها سلام ڪر. سردا سو ڪرين ٿو ائين مستي. چريو اچ خودن. چپ ڪيو. السلام عليڪم. وعليڪم سلام اچو هلون. اڙي اچو. ڇا ڇا جي لاء تو سان وينداسين. اسان ماين کي هٿ مان ٿو وٺي پيو. تنهنجو ماين کي هٿ مان ٿو وٺي. بوٽ ئي بوٽ هڻ. بوٽ ئي بوٽ هڻي. بوٽ ئي پير آوا ڪنهن جاء جا. اسان جي فيملي کي سلام ٿو ڪري. بدلو وٺو مان هاڻي شڪي گهڻو ٿيو هوندو. اري شڪي جي ڳالهه ڪونهي تون هن کي فيملي ٺاهي ڇڏيو اسان جي. ها پوء توهان جو ڀاڄائي ٿيو نه. تنهنجي اها غيرت آ ته ڀائي ۽ بيٽي آ چي مٿي واري چي هيء تنهنجي فيملي آ هيء منهنجي زال آ غيرت ته تو ۾ ڪانهي ڪا مان ٿي چوان توکي گهليان وٺي ائين لڌڙا چ خراساني گڏهه. کي سلام ڪئين هن کي اک ڀڳئين هيئن ڪيون هليو ويو اها هن جي غيرت آ. ها سلام ڪيو توهان کي سائين ته سلام عليڪم مسلمان نه آهيو ڇا. هي اسان جي اک ڀڳئين. ها چونديون ڏٺيون پيون ها. غلط صحيح آ. بيهو مان فيصلو ٿو ڪيان پاڻ. هي سمجھ تنهنجي فيملي واهه جو فيصلو آ هي هاڻي سمجھ تنهنجي فيملي آ مان سلام ٿو ڪيان مان بدلو وٺندومانس. هڪڙو منٽ هي منهنجي فيملي آ ها هي تنهنجي زال آهي يا هي تنهنجي زال آهي؟ هي منهنجي زال ڀاڄائي آ. هاڻي معنيٰ هيء منهنجي زال اٿئي. هي مثال آ. فيملي ته ائين ها ها صحيح آ صحيح آ.